بسم الله الرحمن الرحيم، اهلا بكم في قناه ام دود اثنين. اليوم حبيباتي ما راحش نعمل معكم وصفه، راح نعطيكم الهديه ونشوفوا مع بعض ونكتشفوا ونفتحوا الكرتون مع بعض. الهديه انا مازلت ما شفتهاش حبيباتي، لكن شفا وكنت نطيب الخبيزات الصغيرين هذوك في هذيك طارت غيسيك، هذيك اللي نفتحها كما المقله، هي تستعمل كما المقله وش طيب من فوق ومن التحت. انا هذيك اللي كنتو تشوفوا عندي ناقصه ودليله ماشي قويه بزاف. انا شفت على الانترنت، شفت في يتباعوا، انا الحق هنا في فرنسا لقيتهم اللي يتباع نوع اخر اللي شفتو عندي تاع تغيسي تيقول لهم، بصح تقال بزاف، تبقى تقريبا 4 ساعات وتتقلبي باه طيب. قلت لهم هذا وصلت اليوم، شوفوا الكرتون ما شاء الله كيفاه مقفول، قعدت المده قعدت شهر كامل باه وصلتني. اي لا سي لو جور جي، هنا جاز في لادوان حكمتكم شهر كامل باه وصلنا. رحت قبيله جبتو هنا شوفوا الكرتون كيف مقفول مليح، يعني سولي. انا راح نفتحو مع بعض نكتشفو الهدية. C'est un petit peu la fête. Il manque plus que la musique. Un peu de stock. Il y a tout bas, Bélia Banilla. Il est à l'intérieur. Ah, donc là c'est pour soit allumer le plateau du haut, soit allumer le plateau du bas. Si tu veux allumer les deux ou si tu veux allumer qu'un seul étage. Il ouais. faut Ouais. T'es sûr? Non, elle est pas. Ça, c'est pour allumer les deux, ça, c'est pour allumer que celui du dessous. Ah. Ok. Donc là, en fait, il y a plusieurs programmes. Soit, donc là, c'est pour démarrer. Okay. C'est tactile, hein. C'est tout digital. Ah, donc, tu as juste à poser ton doigt dessus. Ça va s'allumer tout seul. C'est pas des boutons, t'appuies dessus. Attends, ouais, c'est ça. Donc il y a des programmes pour faire les œufs, des programmes pour faire les petits pains. Des programmes. Voilà. Pour faire une pizza à l'intérieur. Voilà. Tu as aussi un programme pour faire les pains farcis. Les raviolis. Les raviolis frits. Et il y en a deux autres aussi. تسمع هنايا، تسمع درجة الحرارة هنايا مبروغرامية مبرمجة كي تحطي الخبز تاعك. يديز وي ميرسي بور فوتر اشا. اونتون جو فير شكرا للمشترى تاعكم. ثانك يو فور وي دونك ميرسي بور فوتر اشا. Nous espérons que notre produit vous apporte bonheur et chance. Si vous avez n'importe quelle question, s'il vous plaît, contactez-nous à n'importe quel moment avant de laisser un commentaire. Et une notation, oui, parce qu'on les note. Parce que Huma, ils aiment, les aiment te noter, te donner une علامة على البرودوي على المادة اللي لحقتك، لكن مطابقة للمواصفات اللي محطوطة في الانترنت. وانتي تشوفي إذا كان عجبتك تعطيهم نقطة مليحة، إذا كان ما عجبتكش قبل ما تعطيهم نقطة ماشي مليحة اتصلي بهم وقولي لهم السبب علاه راح نعطيكم نقطة ماشي مليحة. شوفوا هنا. Si vous êtes satisfait, s'il vous plaît, laissez-nous 5 étoiles. فوالا، لكن عجبكم المنتوج خليونا 5 نجوم. حنا طبعا المنتوج عجبنا راح نخلوهم جولي كومونتير وخمس نجوم طبعا، لانهم يعني يعني ما شاء الله كل مره كيما ندوكوموندي حاجه تجي
مقفوله مليح وتجي مطابقه للمواصفات. الان شعلناها الحمد لله راهي تمشي بصح ما على باليش انا هذا الوان بهذا اللي شعله بكل ما فهمتش. كريمة هي اللي طلعت لي راحين نشوفوا اللي كانت سخن Tu l'as pris sur le côté avec les deux. Ah oui. Oh, خوتي سمحوني انا ما فهمت فيها والو. نتمنى حبيباتي الهديه تاعي هذه عجبتكم. نتمنى حبيباتي وغافير دي خبيزات ندير لكم ان شاء الله وصفات جميله بها لخاطرش يعني هذوك الاخوات اللي عايشين هنا في فرنسا طلبوني مره على هذوك تاع تريسيت. انا حبيباتي ما يسخنوش بزاف ما يسخنوش مليح بسرعه. على هذيك انا حوست نشوف حاجه خلاف في بلاد اخرى لقيت هذا شفته مع في الانترنت يعني يطيبوا مليح ويحمروا الخبيزات بسرعه يعني نربحوا الوقت بزاف. هذا هو فيديونا اليوم حبيباتي. نلتقي ان شاء الله في فيديو قادم.